kun dalaga aadaa Jimmaati baay'ee namatti tola ijoolleen sanyii mootii خلاص
የሚገርም ነው በጣም ሰርጊ አጃይባት ሰርጊ ካለ 10 جنيه በጣም ደስ የሚል ሰርግ ነው በጣም ሰርጊ ካይሮ ከሰት ባዬ ቆረተው ሲ እኖ አባዬ ለፍት أنا وجين سكاتي تاك. ما لي فيديو نقاسا ماله سلكي بريدا دان. मेरे कंके. वाह. डाला चसी खास है तो. कोई का खाना. kun miizolii har'a salgi toofe irratti qaqashtiiwwan kana warri keessaan lakkoofsa jara barbaadan meseenjera qofittiidhaan cheeketti godhaa millee anasaanu maayne كوي ندزو يم فوتو كل قالوا ايوه ارشوا عليه ارشوا على هيك خبار فوتو نو هاي فوتو يلا وخلها خذها بعد كده يخلوه يلا ما نفلق على الفوتو وفين فوتو كاساتي ميزي بس لا تعملوا قام جت رتي قام رتي تومي ميزي فوتو کا بتا رہا جلن اويا دبدي سي كبنا تاچو كون انجرو ايش कोई रत कबरत तो बे फोटो का बता रहा तो बे मिजे सा वही ने गुड्डी तो बे लो फोटो का साथ वसलात तीन اي رت اكش يلا دو اجل تمام يا تغرا كم دي kabajamtoota fi jaallatamtoota ilmaan Oromoo addunyaa mararratti argamtanu kunu harragaa Kaayiroo Iskandariyaa yookiin Alhaazar kan jedhamu sargi hiriyaa keenya Toofee Iluu asirratti argamnee jirra warri yuutuubii Abdusee Ooroo jalatti argamtanu sabskiraayib gochuudhaan nu daawwadhaa isiniin jenna waan baay'ee isin daawwachiifna kunoo asirratti nama baay'eetu dhufe diriidha zinnaach ስማ አትረብሽዋል ላይቭ ላይ ነኝ እነዚህ ከባባድ ሰዎች ናቸው የሰርቢያ ልጆች ይበዛሉ አከሲ ስኒን ጀና ኩኖ አማ አስከሰት እጆሌ ቀቀሽቲ ቆፍቲ ጉቴ ሚዞሊንሌ ሲስዲ ጋራ እንፍኔ ሙጫቴ ተበላ ፈዶፍቴ ሲል عجب ايه بابا ما يوري اسكي ستين يتنو لا فيديو سايون فيديو نو بناتش اجنبيان تو كو دوكساجرتي معلش والله لا يمت نو كونس جولو ما جولي سني موتي تي وندي جرا إن كون مرة وجنين وقادي دمي جها ترى إن كون مو غزالي جرا ما يمكن أبدي جرا ما فيسبوكي كان راتي اللي بايه ولا لا مو ميسنجراني بايه بيه كم هذا شير كرادي إيه والله إن كون مو مرة وجه وقادي دمي ترى بوسنا كيسة ترى إن قدا मेरे ऐसा कुछ कुता निशा वर्मी दोलीन كون موبايل تو كون مثلا مسرا ابا جفار فكاتا يچو كوني لفا ابا جفار دوران بتاني كيسا انتني جرا تر وانته በጣም ደስ የሚል ቦታ ነው ነው ወንድ ከሰ ነው ይወልፍ ሸርሸር ጎዳ መሽራስ ስንንዳ ወቺሳ ኤራ ኮኖ ሚዞሊን ለፈፈጫኒ ጅራተኑስ ወል ኤጋ ጅሮ
አንቺን እንዳላጣሽ ፍቅርሽን እንደኔ ኦ ማይ ጋድ ይላሉ ዶክተር አብዱሴ ሚዞሊ በጣም ያምርባቸዋል ሚዞሊን ለወለ አላ ሀርከወል ከሰ ጥምጥም ጎዳኒ ዲማን እንኪ ይላሉ ዶክተር አብዱሴ እቺ ደግሞ ሲፉት ይባላለች ወይ የተደ ካሜራ ተገለበጠ እንዴ